ਹੀ ਵਸ ਪਿਆ। ਇੱਕ ਵਾਰੀ ਆ ਜਦੋਂ ਗੁਲਾਮੀ ਦਾ ਮੈਂ ਫਿਰ ਉੱਥੇ ਆ ਰਿਹਾ, ਮੌਲਵੀ ਵਾਸਤੇ ਆ ਰਹਾ ਨਾ, ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਵਾਸਤੇ ਆ ਰਹਾ ਨਾ, ਨਖਾਨਾ ਵਾਸਤੇ ਆ ਰਹਾ ਨਾ, ਪੀਰਾਂ ਵਾਸਤੇ ਆ ਰਹਾ ਨਾ, ਇੱਕ ਵਾਰੀ ਉਸ ਵਾਸਤੇ ਆ ਕਿ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਮੁਝੇ ਬੁਲਾਇਆ ਹੈ, ਬੁਲਾਇਆ ਹੈ, ਮੈਂ ਬੁਲਾਸੀਆ। ਹੁਣ ਫਾਰਿਗ ਹੋਸੇ ਨਾ ਫਜ਼ਲੀ ਬੁਲਾਸੀਆ, ਇਸੇ ਮਸੀਹ ਦੀ ਜੋ ਆਵਾਜ਼ ਦੇ ਸਿਆ اشهد ان لا اله الا الله اشهد ان محمدا رسول الله هيا اللہ بہت بڑا ہے، میں گواہی دیتا ہوں اللہ کے علاوہ کوئی الہ نہیں ہے، میں گواہی دیتا ہوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول ہے۔ آؤ طرف نماز کے، آؤ طرف بھلائی کے، فجر کے ٹائم نماز سونے سے بہتر ہے۔ آج پتہ لگ گیا جی فجر کیڑا کیڑا جنا وعدہ اٹھ کے نسلا، ایسے پتہ لگ گیا نا تیرے عشق نہ محبت نہ نارے دھمانے مار چھوڑے نا فلانے دے نانے میں یوں کر دے سا کیا کر کی تو کرے چھوڑ اتنا تو بے سو چوکی دار رسول اللہ اذان دینے والا اپنی گل نہیں ہے کسی کی گل کر رہی چوکی دار رسول اللہ دا تے دیندا پیا ہے اذان دیونے والا نہ رسول اللہ نہ غلام چوکی